بسم أبين والدن منفس قدسن حد أملاخ آمين. أمان بأمان فقرات حواتين حتين جابر أب أبونا جابر ول تسفانا جابر منفس قدس قداسينا سلزخونه نمسجنو قدمين باب كاب قبر هواريات كاب معرف 14 كاب فقدي 19 أيهود كاب أنصوكيان كاب إيقونيان متيوم نتم هزبي أسدعوهم نباولوس كاب داربا أمني قطقطوه زموته مسيلوهم كأغوتيتهم كابتا ختما أوصوه تم دق مزامرتي أبزوريا أو دو مسبولو خا بدل إلو ناب كتما أتوه نسبحيتو دما مس بارنباس ناب دربين كده باولوسن بارنباسن أب دربين الناسوبخو بزحات دق مزامرتي غبارو ناب لسترانن ناب إيقونيان ناب أنصوكياناي بيسديان كأتملسو ناب منغست أملاخ كنأتو زغبانا ببزح سببا أيو نابلو خا نتم دق مزامرتي أتصنانعوهم أب امنتم صنيعهم كنبرو خا أتبابعوهم أب نفسه كف بتخريستيان مرحتي مشومولم دما بصومن بصولوتن نابتي زامنو وغويتا أمعقوبوهم ببسيديا حليفهم ناب انفيليا خدو أب إرجي نتقال مسنغرو ناب إيطاليا وردو كاباخا ناب أنصوكيا نتي زفصمو عيو نسقا أملاخ حدرا زتوفي لعدي إيا كاباخا ناب أنصوكيا ناب سوريا بمركب تساغرو أنصوكيا نتي زفصمو عيو نسقا أملاخ حدرا زتوفي لعدي إيا نابا مسبصحو ممنان بتخريستيان أكيبهم اتخلو أملاخ زغبر اللومن نهزابكا أفدق أمنت كم زغفت اللومن أزنتولم مستوم دق مزامرت دما حيالو معالتي صنحو كاب مزمور 145 مزمور مسغانا وأملاخي نغسي لعلكم زخونكا خوجيه نزلالم كمسغنكا إيه كل معالتي خمسغنكا إيه نزلالم كودسكا إيه جابير عبيو أزيخ مسغن زغبو إيو بيتو خمرمر أيكالن إيو نقبرتات كاخا ولدو خندو إيوم عبي تكبارات كاون كوريو إيوم بزعبا خبرخان قرماخان كوريو إيوم أنا خانت مستنكر زخوني قبرتات كا خستنتن إيه هزبي بزعبا تزدن قبرتات كا خزاربو إيوم أنون عبيت كا خزنتو إيه بزعبات عبي محرت كا خوريو بصدق خاون إلل كبلو إيوم إجابير محارن روحن إيو عقالن بمحرت ملؤن إيو إجابير نغلو سناي إيو نغلو فطرتو خا يرحرحالو وإجابير كل فطرتكا كمسجنكا إيو قدسان كاون كبارخو خا إيوم قبرتات حيلخان كور قرما منغستخان نصدقها ندق سب من تخفلتو كبر منغستخا خزاروبو سلطان كاون كنغرو إيوم منغستخا منغست زلالم إيا نسخا نولد ولدو نغوس إيخا እግዚአብሔር በትዝሃቦ ተስፋ እሙን እዩ እግዚአብሔር በዝገበሮ ዘበለ ሁሉ ጻድቅ እዩ እግዚአብሔር ነቶም ዝወደቁ ሁሉም ይድግፎም ነቶም ርእሶም ዘድነኑ ሁሉም የልዕሎም ፍጡራን ኩሎም በተስፋ ንዓኻ ይጽበዩ ንስኻውን በብግዚኡ መግቦም ትህቦም ኢድካ ብልግሲ ትዝርግሕሞ ንፍጡር ዘበለ ሁሉ በበረኸት ተጽግቦ እግዚአብሔር በዝገበሮ ዘበለ ጻድቅ እዩ ብሁሉ ግብሩውን ሕያዋይ እዩ እግዚአብሔር ዝጽውዖም ሁሉም እወ በሐቅ ዝጽውዖም ሁሉም ቀረባኦም እዩ ዝጽውዕዎ ሁሉም እግዚአብሔር ዝጽውዕዎ ሁሉም እወ በሐቅ ዝጽውዕዎ ሁሉም ቀረባኦም እዩ ፈቃድቶም ዝፈርዎ ይፍጽም አውያቶም ይሰምዕ ከምኡውን የድሕኖም እግዚአብሔር ዘፍቅርዎ ሁሉም ይሕልዎም ንኹሎም ሰባት ክፉእ ሰባት ግና አጥፎኦም እዩ أنا እግዚአብሔር كل ጊዜ خمسግኖ እየ كل ፍጡር ከ በቅዱስ ስሙ ንዘላለም ይመስገን ናይሎም ወንጌል ካብ ወንጌል ዮሐንስ ካብ ምዕራፍ 14 ካብ ፍቅዲ 27 ሰላም ኣሓድገልኩም ኣለኹ ሰላመይ እውን እህበኩም ኣለኹ እቲ ኣነ ዝህበኩም ዘለኹስ ከምታ ዓለም እትህቦ ኣይኮነን ኣይትሸበሩ ኣይትፍርሁ أنا خخيد
نابخاتكمون كملس إيه أمو زبالكم سمعوني سمعكم ألخم كاباي أبو يعبي يمو تفكرني أنت تخونس نابا أبو بمخادي متحقسكم نيركم تنقر مسكونا من تختامنو كيكونا هجي نجيركم ألخو مسفن إذا عالم زياي مسس لزلو دقي مساخاتكم أي زاربن إيه أبايك أحانت السلطان كوايا بلون انتقونا أنا نبوخم زفقرو عالم من تختفلت كم تأبو زأززني إفتسم ألخو تنسو كابزي نخيد إزي بسرات وانجيل قويتانا إيو بحق فقرات حواتين حاتين إزمبل 14 معرف ناي وانجيل يوحنس بتي أي تفرهو لبغو ما يشبر بأملاخ أمونو يجمرمو من قد نحق إن هيوة المخاني نقرنا كاوغط إلخا متسانا نعمن فس كسدلكم إيه منفس قدس كسدلهم كم زتصفوهم نري فقرات حواتين حاتين يجي غزازم كل خاندقنا ناوي ملس أي تشبروا أي تفرهو كمي سلام تايزيني شبر سلام أحد قلكم ألغو سلام أحد قلنا ألو سلامي كريستوس نقول فقرات حواتين حاتين سلامي ون هبكم ألغو نايرسي سلام هبكم ألغو نايرسو سلامي زبنا زولا سلامي سلام كريستوس إذا تعلم توبة عين السلام أيقونه كم تو أبرا وعي كفل زبن تعبي مور قدوس أغسطينوس زبولو لباتنا أبخاخ ساعز عرفة لبي لباتنا أبخاخ ساعز عرفة عرفتي يبلنن أبخاخ سلام ساعز رخبة سلام يبلنن لبخو ما يشبر بأملاخ أمنو بأيون أمنو اللي جمرت معرف كذا زمن كل خالومي أنا نابو بوي خيدا اللخو الرأي اتزهبكم زلخو علم ايتوبون إيا أين ايت سلامتي ناي رئيسي سلام فقرات حواتين حاتين بحق زوترو غاب تقداسينا سلام نعاهم يخون اسم انفس قاون نبلو نتباتي حاونا ازي سلام كريستوسي فقرات حواتين حاتين لسان فتعي سلام كريستوس زبل من قصقاس كاب نجمر حمشا عمتنا هجي دنا نعطو ألونا تايزي من قصقاسنا كاثوليكاوين مؤمنا نفتحن سلامن إيو نفتحن سلامن أب محبرسب إيو تمنشوغنا سلام كريستوس زبرزولوي فقر حوي فكر تحفتي أنا نسخان الصغي بمثلقو مؤمنا جو مدرن برهان عالمن نخون كون إيو إزي جو مدرن برهان عالمن إزي محبرسب إزي جو مدرين إزي محبرسب عالم كاكابت زلنا يا خبابي جميرنا برهان عالم أبزي كبابينا جميرنا محبرسب زمت كابتي منشي توم نزين نقبر فقرات حواتين حاتين كاب كريستوس سلام كريستوس قبل بنا انتولنا إيو زين لكم زلنا إذا عالم زهوا أيكونن سلام كريستوس قبل بنا زلو كريستوس رأي خوبو زغير نمن نعين عخان عخيب فقرات حواتين حاتين سلام حد يقولكم الله سلام يونهبكم الله سلزنتي عبي بروخ أوان زبنا تنساي كفاسيكا قصع براغليتوس تمسأنا نعم منفس قدوس أوشتنا نزي سلام زي كم نمكرون كم نستمقرون يكبر تمكرون استمقرون نايت سلام كريستوس قالونا نسيخا بفقرات حواتين حاتين قنفيلو واتيو أبتي سلام عيو سلام ناي محبرسب عيو فتحي ناي محبرسب كوينو زقرب فقرات حواتين حاتين بزغاج أو مدرن برهان على من خون استقدام تنكفني أنا خيد الله خص لزبال كوخم كأخت جويو أي جباني بل كم يبلم أنا خيد نبغاتكم منكم الله سيك كم زبال كوخم سمعكم اللهم كواي أبو يعبي يومو تفكرون أنت تخونس نبى أبو مخادي متحجزكم نيركم تيجوا عزو يجوا تهنا مرحنا تسفنا نسكر سزري نازل لقوا أبو متينا نبى أبو إننا ملست لنا أنا نسخون نسوي جوعز مدري جوعزنا ودينا نابتي أبونا ملس نابتي حقفينا يجابير أبو فكار أبو سلذا أنا خملسن كل خص كتحجوسي زقبايبلو أما أنا بأمن فقراتنا هبنا خفلي خلو نحجوسين خلنا فقرات حواتين حاتين سلنا نافقهم سلنا في اليوم أبو عدي حاوي حفتي ولد أنا مدري جوعزهم وديهم خلو بفلا بحدقة خدون كله حكي يجينا سلنا نافق سلنا فكري لازم أنا قلني نقرأ مالو صحابي تنابو أبو مملاسي يتنقر مسكونا من تخط آمنوا كي كونا هجي نجيركم الله خو مسفين إذا علم زيا
يمصالو يبلو اينا يتمسفنت غزات زلو بوليتيكاوي سلطانات مسافنت بحالو فقرات حواتين حاتين بستفلالي اسمات كسيوم مخوليان بتشعوز نبرسم نغوس غوستوس قيصر نيرو اين زبن نغاوستي سلاز نبر هيلومي بريزيدنت قداماي مينستر غلق بحالو كلو ناي بوليتيكا سلطانات مسفن نايز عالم مسافنت نايز عالم ساتم يوم قطباو سرعات بوليتيكاو سرعات فقرات حواتين حاتين ساتم يوم زمرحوا بعالم زلو بوليتيكينياتات لازم مسفن زعلم زياد سرعاتات ناي صلمات الله فقرات حواتين حتى ناي قفعي الله زغاب زبنات استهانص ስለዝኾነ ቅዱስ ዮሐንስ ጳውሎስ ካልኣይ ከም ዝነገሩና ከም ዝመሃሩና ኣብ ስርዓታት ዘሎ ሓጢያት ኣብ ነዊሕ ዓመታት ዝሰልጠነ ዝማዕበለ ገፋዒ ስርዓታት ኣብ ቁጠባ ኣብ ፖለቲካ ፍቁራት ሕዋቴን ሓቴና ባህሉን ከይተረፈ ኣለው ትቅልስ ምባርነስ ምዚ ትቅልስና ምዚዮም ሓይልታት እዩ ንፍትሕን ንሰላምን ፍቁራት ሕዋቴን ሓቴን መንግስት ኣምላኽ መንግስት ፍትሕን መንግስት ሰላምን ስለዝኾነት ስለዚ ነዚ ይብሎም መስፍን ዝዓለም ዚኣ ይመጽ ኣሎ ደጊም ምሳኻትኩም ኣይዛረብን እየ ናበዚ ትለበዋ ቅድሚ ናብቲ ዓርቢ ስቕለት ንምኻዱ እዩ ፍቁራት ሕዋቴን ሓቴን ዓቢ ለበዋ ናይ መጨረሻ ለበዋ ንተኸተልቱ ዝብሎ ዘሎ ቦማ ቢልኻ ፍቁራት ሕዋቴን ሓቴን ንዓይና ዓኻ ንዓኺ ዝብለና ዘሎ እዩ ቃልሲ እዩ እዚ እዚ ቃልሲ እዚ ናይ ክርስቶስ ጥራይ ዘይኮነ ነቲ መስቀሉ ዘለዓለ ጎይታናን መድሓኒናን ተስፋናን ኢየሱስ ክርስቶስ ጥራይ ዘይኮነ ናይቶም ክርስቶሳውያን እውን እዩ ከመይ ንሪኦ እዚ ኣብቲ ቀዳማይ ንባብ ዝጸንሐና ባርናባስን ጳውሎስን ዘጋጥሞም ዘሎ ኣብቲ ቀዳማይ ንባብ ናይ ግብረ ሐዋርያት ዘንበብናልኩም ፍቁራት ሕዋቴን ሓቴን ብብዙሕ መገዲኦም ብዙሕ ጉዕዞ እዩ ዘለዎም ናብቲ መንግስቲ ኣምላኽ ክንኣቱ ዝግባአና ብብዙሕ ፀበባ እዩ እናበሉ ከዓ እንደቶም ደቂ መዛሙርቲ ኣጸናንዕዎም ከመይ ብዳርባ እምኒ ቀጥቂጦሞ ንጳውሎስ ከዓ ብዳርባ እምኒ ቀጥቀጥዎ ዝሞተ መሲልዎም ከዓ ጎቲቶም ካብታ ከተማ ኣውፅዎ እቶም ደቂ መዛሙርቲ ከዓ ብዝርያው ደው ምስ በሉ ከዓ ብድድ ኢሉ ናብ ከተማ ኣተወ ይብለና ስለዚ ስቃይ ኣለዎ ቃንዛ ኣለዎ ፍቁራት ሕዋቴን ሓቴን ስርዓታት ስቃይ ይብልን እቲ ናይ ጸልማት ዝበልና ናይ መሳፍንቲ ስርዓታት ስቃይ ይብልን እንታይ ኣንጻርቲ ግብረ ፍትሕን ግብረ ሰናይን እዩ ዝዓይ ንዑ ግን ጸርጸር ናበልናይ ንቃለሶን እንታይ ብጾምን ጸሎትን ጻዕርን ንቃለሶ ከመይ ኣው ጾምን ክብሎን ሰምዖም ብጾምን ብጸሎትን ኣብቲ ዝኣምንዎ ጎይታ ኣማዕቆብዎም ይብል ጾምን ጸሎትን ጻዕርን ይስራሕና ሰለስተ እዩ ንኽዝክርዎ ዝብል መጀመር ኣለዎ ጾም ጸሎት ጻዕሪ ሓደ ብዘይት ሓደ እኹል ኣይኾነን ፍቁራት ሕዋቴን ሓቴን ኣብዚ ተልእኾ ክርስቶሳውያን ንፍትሕን ንሰላምን ስለዚ ከማዕቅቦም ከሎ ንርኢ ብሓቂ ቃልሲ ምዃኑ ከዓ ንርኢ ንጳውሎስ ብዳርባ እምኒ ንኽእሉ ብኮታ ብዙሕ ስደትን ብዙሕ መጉዳእትን ናይ ኣካላትን እዩ ዝበፅሖም ከሙት መሲልዎም ከዓ ጎቲቶምዎ ካብታ ከተማ ውፅዎ ይብለና ፍቁራት ሕዋቴን ሓቴን ሎሚ ከምኡ ኣየጋጥመናን ይኸውን እንተኾነ ግና ውሽጢ ኣብ መዓሞቕ ከዓ ዝፈታተነና ክህሉ ይኽእል ተነጽሎታት ክህሉ ይኽእል ክንጽሉና ይኽእሉ ነዚ ፍትሕን ሰላምን ናይ ጎይታናን መድሓኒናን ተስፋናን ኢየሱስ ክርስቶስ ከም ካቶሊካውያን ምእመናን ካብቲ ትምህርቲ ሕብረተሰብ ናይ ኖና ቤተ ክርስቲያን ካብ 1891 ጀሚርካ ሮሩም ኖቫሩም ዝብል ናይ ኣቦና ርእሰ ሊቃነ ጳጳስ ሌዮን መበል 13 ጀሚርካ ክሳዕ ሕጂ እዚኦም ዘለዉ ኣቦና ርእሰ ሊቃነ ጳጳስ ሌዮን መበል 14 ናይ 136 ዓመት ኣቢሉ ትምህርቲ ሕብረተሰብ ኣሎ ንፍትሕን ንሰላምን ንዑ ክንመሃሮ ፍቁራት ሕዋቴን ሓቴን እሞ ከምቲ ኣቦታትና ዝበሉና ኣብቲ ትርጉም ናይቲ ማሕበራዊ ትምህርቲ ናይ ኖና ቤተ ክርስቲያን ትርጉም ኣስተዋጽኦ ሕብረተሰባዊ ትምህርቲ ኖና ቤተ ክርስቲያን ጨው ምድርን ብርሃን ዓለምን ክትኮኑ ሃየን ባርከስ ምእመናን ውሉደ ክህነት ኩልኹም እዚ ለድሕሪት ቅዱስ መጽሓፍ መዝገበ ሃይማኖት እዚ ተሳርሳይ መጽሓፍ ወትሩ ከተንብብዎን ክትምገብዎን ክትፈልጥዎን ንዘይፈልጦ ንኸተፍልጡን ይብሉና ፍቁራት ሕዋቴን ሓቴን ከመይ ሃይማኖትና ሃይማኖት ፍትሕን ፍትሓትን እዩ እዚ ክንነብር ፍቁራት ሕዋቴን ሓቴን እሞ 30 ስራሕ እምነት ተስፋ ፍቕሪ ምእንቲ ኸነፍሪ ኣብ ዓለም ካ ጨው ምድርን ብርሃን ዓለምን ምእንቲ ክንከውን ንኹሉ ፈተናታት ካ ብጾምን ብጸሎትን ብጻዕርን ምእንቲ ክንስዕሮ
በአብነት ናይ ቅዱስ ጳውሎስ ኩሎም ናይ ቀዳሞት ቅዱሳን ተኸቲልና ፍቁራት ሕዋቴን ሓቴን ጸሎትና ኣይነቋርጽ ኦጎይታ ናይ ሰላምካ መሳርሒ ግበረና ጽሊ ኣብ ዘለዎ ፍቕሪ በደል ኣብ ዘለዎ ምሕረት ጥርጥር ኣብ ዘለዎ እምነት ተስፋ ኣብ ዘይብሉ ተስፋ ጸልማት ኣብ ዘለዎ ብርሃን ሓዘን ኣብ ዘለዎ ባህታ ግፍዒ ኣብ ዘለዎ ፍትሒ ማእሰርቲ ኣብ ዘለዎ ፍትሓት ከም ንዘርእ ግበረና ኣሜን ስብሃት ንኣብን ወልድን መንፈስ ቅዱስን ይኹን ጥንቲ ከም ዝነበረ ሕጅን ወትሩን ዘላለም ዓለምን ኣሜን